تو جنانی توکا بہرحال بازیں جن اتک و صحابی بنیت، سک باز۔ جنانی توکا صحابی سک باز، پدا خدا اشاں عمری دات مزن۔ عجیبی یعنی کہ اشانی یک قصہ ای۔ تو حضرت شاہ عبدالعزیز محدث مفسر دہلوی مشہور معروف، تفسیر فتح العزیز بھی واجہ لکھتا، بہترین عالم۔ تو یہ واجہ مختلفیں سندانی توکا مطلب اشیں کہ مختلف کتاباں چی شاہ صاحب لکھی، بیہقی، ابو نعیم اور ابیں پیما، مطلب دگہ کتاباں چی حوالہ فرمائنیت کہ حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ ای گپ بیان کتگ۔ حضرت عمر فرمان یک روچی ما تہامہ کوہ سر نشتگ اتیں، باز وشیں واقعہ۔ یعنی تہامہ کوہ سر ما نشتگ اتیں تو یک مردی کماشی لٹا جگ دیان ات، ات واجہ دیما حاضر بوت۔ واجہ را سلام کت، واجہ ایشی سلام علیک کت۔ واجہ فرمائے، تئی آواز کہ تو منا سلام دا، چو جنے آواز پیما ہے۔ تئی چو وڑ ڈول من گندگاں، تو انسانی شکل اتکگے، بلے تو جنے پیما ہے۔ حضرت عمر فرمانی، واجہ ایشی ما بیان کت۔ تو واجہ جست کو تو کے ہے؟ گوشی، واجہ تو بالکل شر من گت، من جنی، منی نام ہامہ ایں۔ من ہیم ءِ چکوں، ہیم لاقیس ءِ چکیں، لاقیس پدا ابلیس ءِ چکیں، یعنی اصل میں بن پیرک ہما ابلیس ایں۔ اصل جو میں بن پیرک ایں کہ پوری دنیا را تباہ کتا۔ تو واجہ فرمائیں کہ ہما ابلیس حقیقت ءَ جو تئی بن پیرک ایں، تئی وائی درمیان ءَ چیچو پشت ایں؟ گوشی واجہ دو پشت۔ واجہ فرمائے، تئی عمر چیچکیں؟ گوشی، واجہ منی عمر سک مزنیں۔ اے ٹیمبا کہ قابیل ہابیل کشت، من چو ہوشی اتوں، بلے من کسان اتوں، انگا من بالغ نی اتوں، بلے منا ہوش ایں کہ ہابیل قابیل کشت و مطلب اولی قتل بوتگا تو اے مردم چو پریشان اتاں، من انگا کلو کلو کہ ہوش ایں۔ یعنی من ہما زمانہ گوں۔ تو ہمے یعنی گپان جنگی شروع کت۔ یعنی کمکی گوشتی ما کستروں چہ مطلب اشیں کہ آدم علیہ السلام چی۔ باقی اشیں کہ منی عمر مزن ایں۔ منی عمر مطلب اشیں کہ سک مزن ایں۔ ما ہما زمانہ گوں اشی وتی گپان شروع کت۔ تو واجہ مطلب اشیں کہ جست کو بریں تو وتی قصہ، گوشی واجہ منی سجی زندگی دزیا گوست، وسوسہ، مردمان تکلیف دیگا اور ہمیں وڑیں چیزاں ما وتی زندگی را گوازینت۔ واجہ فرمائنت کہ نوں تو چی لوٹے؟ گوشی واجہ ما توبہ کنگ اتکگ۔ من لوٹی کہ من توبہ بکی اور من لوٹی کہ من سیدھا بہ بی۔ واجہ ما اے بلائیں بلائیں پیغمبر دیستگ انت۔ ارے پیغمبر دیما پیغمبر ناما گرا خوش بی نا۔ تو انو ڈنی ملک یا یکی بوشی من تئی برات دیستا، سیاد دیستا، تو گالو بے چون اتنا چی وڑ؟ ہنچی مردم وقت زمان جس کا تو دیستا گڑا چونی گودی گورا بوتا؟ چے رنگے گودی گورا؟ اچھی نی گلا چی؟ چے رنگے گودی گورا بوتا؟ ای وڑ بھی مردم سوال کتا، چا خوشی ہے چی؟ تو واجہ جس کو بریں حال کہ گوشی واجہ من نوح علیہ السلام گوما شتو انچو ملاقات کو۔ ما بلائیں بلائیں یوسف علیہ السلام، ابراہیم علیہ السلام، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام درسانا شتگو، مطلب اشیں کہ ملاقات کتا۔ ایمان نیاورتا بوتا، بلے ملاقات من کتا۔ بلے منا مطلب اشیں درساں پیغام داتا کہ منی سلام آر سر کن، آئی سلام آر سر کن، اگر کدی مطلب اشیں کہ ترا عمر بو۔ تو واجہ ما اتکگوں، من ترا ملاقات کنگا، من ترا سلام سر کنگا اتکگوں۔ عیسیٰ علیہ السلام منا سلام کو، سلام داتا کہ تو کدی بھی اگر زندگ بوتے، محمد آرا سلام منی بدے۔ ما ہما سلام منی سر کنگا تئی خدمت حاضر بوتگوں۔ او بلے نوں مرچی من لوٹی کہ من ایمان بیاری۔ منا وتی تعلیم ہم بگوش۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم وانگ شروع کو سورہ واقعہ، سورہ مرسلات، عم یتساءلون، یعنی سورہ نبأ، سورہ شمس، اور ہمیں پیما قل ہو اللہ، معوذتین، یعنی سورہ فلق، سورہ ناس واجہ وانتا، اشی اسلام آؤ۔ مسلمان بوت اور اشی اسلام قبول کت۔ واجہ فرمائے، ترا ہر وقت ہر چیز ضرورت بی بیا، ما تئی دیگا تیاراں اور منی گوں ملاقات وتی بند مکن۔ یعنی بیا میں ملاقات ہر وقت۔ حضرت عمر فرمانے، اللہ رسول پدا دیر نہ بو، واجہ وفات بو۔ ایشی ءَ چی بعد پدا ای مرد ما انتظار، انتظار، پدا ما ای مرد ءَ را ندی۔ اللہ بزاں کہ تو زندگ ئے، چہ ہر کسارا موت سرا انت۔ است ئے، نیست ئے، نو اللہ عالم۔ تو بہرحال کہ شیطان ءِ کڑاسگ وقتی کہ مسلمان بی، سمجھتے نا، اگر انسان مسلمان مہ بی کہ انسان چہ انسان نزدیک تریں، چہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم انسان ہے، انسان آورتگیں گپاں چی من تو مطلب اشی اگر مسلمان مبن و آ ابلیس کڑاسا مسلمان بی، ای مزنیں یعنی کہ یک گپی۔ واقعی این سعادت بزور بازو نیست، نہ بخشد خدائے بخشندہ۔